تۈركىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ نىزامنامىسى. بىرىنچى ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئىچكى ۋە تاشقى دۇنيادا ئېلىپ بارىدىغان ۋە ئېلىپ بارماقچى بولاۋاتقان خەلقىمىزنىڭ مۇستەقىللىقى ۋە ئازادلىقىنى ئەسلىگە كەلتۈرۈش كۈرەشلىرىدە، بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم، مېنىڭدىن باشقا ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق، دېگەن ئىدېئولوگىيەنى نىشان قىلغان ھالدا، ئۇيغۇرىستان دۆلەتچىلىكىنى ئاساسىي كۈرەش ئىدىيىسى قىلىدۇ. پارتىيىمىز ھازىردىن باشلاپ، تاكى خەلقىمىز تولۇق مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرگەنگە قەدەر ئېلىپ بارىدىغان بارلىق ئىچكى ۋە تاشقى كۈرەشلەردە دۆلىتىمىزنىڭ نامىنى ئۇيغۇرىستان دەپ ئاتايدۇ. ئىككىنچى ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەلمىساقتىن تارتىپ ئۇيغۇرلار بىلەن بىرلىكتە دۈشمەنگە ئىزچىل قارشى تۇرۇپ كېلىۋاتقان، بۇ يولدا قان تۆككەن ۋە تۆكەۋاتقان، شۇنداقلا بەدەل تۆلىگەن خىتاي بولمىغان بارلىق مىللەتلەرنى ئۇيغۇرىستان دۆلىتىنىڭ پۇقرالىرى دەپ ئېتىراپ قىلىدۇ ۋە قوغدايدۇ. ئۈچىنچى ماددا. خىتاي مىللىتىنىڭ ئۇزۇن يىللاردىن بېرى ۋەتىنىمىز تۇپرىقىدا ئېلىپ بارغان ۋە بېرىۋاتقان تاجاۋۇزچىلىقى، كېڭەيمىچىلىكى ۋە شۇنداقلا مىللىتىمىز ئۈستىدىن ئېلىپ بارغان قىرغىنچىلىق ھەرىكەتلىرىدىن ئالغان ئىنتايىن ئىشەنچلىك تارىخىي پاكىتلارغا ئاساسەن، خىتاي مىللىتىنىڭ ۋەتىنىمىز مۇستەقىل بولغاندىن كېيىنمۇ بۇ كېڭەيمىچىلىك نىيەتلىرىدىن ھېچ يانمايدىغانلىقىدەك قەبىھ غەرەزلىرىنىڭ ئىشقا ئاشۇرۇلماسلىقى ئۈچۈن، ھەرقانداق شارائىت ئاستىدا خىتاي مىللىتىگە ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان دۆلىتىنىڭ پۇقرالىق سالاھىيىتى مەڭگۈ بېرىلمەيدۇ. تۆتىنچى ماددا. خىتاي مىللىتىگە ھەرقانداق شارائىت ئاستىدا ۋەتىنىمىز تۇپرىقىدىن بىر قېرىش يەر، تۇرالغۇ ئۆي، جاي ۋە ياكى تىجارەت ئورۇنلىرى مۇتلەق سېتىپ بېرىلمەيدۇ. بەشىنچى ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بارلىق ئۇيغۇرىستان پۇقرالىرىنىڭ دىنىي ئەركىنلىكى ۋە مىللىي كىملىكىگە مۇتلەق ھۆرمەت قىلىدۇ ۋە ئۇلارنىڭ باراۋەرلىكىنى قوغدايدۇ. ئالتىنچى ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بارلىق ئۇيغۇرىستان پۇقرالىرىنى ۋەتەنپەرۋەرلىك ئىدىيىسىدە چىڭ تۇرۇپ، پۇقرالىق بۇرچىدىن ھېچ باش تارتمىغان ھالدا بىر بايراق ئاستىغا يىغىلىپ، ئىچكى ۋە تاشقى زوراۋان كۈچلەرنىڭ سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي ۋە دىپلوماتىيە جەھەتلەردىكى تاجاۋۇزچىلىقلىرىغا ئورتاق قارشى تۇرۇشقا چاقىرىدۇ ۋە بۇ نۇقتىنى ھەر بىر دۆلەت پۇقراسىنىڭ مۇقەددەس بۇرچى دەپ جاكارلايدۇ. يەتتىنچى ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى دېموكراتىك شەكىلدە دۆلەت پۇقرالىرىنىڭ ئىنسان ھەق-ھوقۇقلىرىنى قوغداش ۋە ئۇنى ھىمايە قىلىش ئارقىلىق پۈتكۈل دۇنيادىكى بارلىق دۆلەتلەرنىڭمۇ ئۆز پۇقرالىرىنىڭ ھەق-ھوقۇقلىرىغا چەكسىز ھۆرمەت قىلىشقا چاقىرىدۇ. سەككىزىنچى ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى تاجاۋۇزچى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ قانۇنسىز ھۆكۈمرانلىقىنى ئاغدۇرۇپ تاشلاپ، ئۇلارنىڭ خەلقىمىزنى ئىرقىي قىرغىنچىلىق يولى بىلەن تامامەن يوقىتىپ، ۋەتىنىمىز تۇپرىقىنى ئۆزىنىڭ مەڭگۈلۈك مۇستەملىكىسىگە ئايلاندۇرۇۋېلىشىدەك باسقۇنچىلىق سىياسىتى ۋە ئىستراتېگىيىسىگە قارشى تۇرۇش، شۇنداقلا ئۆزىمىزنى قوغداش ۋە ئۆز تۇپرىقىمىزغا بولغان قانۇنلۇق ئىگىدارچىلىق ھوقۇقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش يولىدا قوراللىق كۈرەش قىلىشتىن مۇتلەق باش تارتمايدۇ. توققۇزىنچى ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئۇيغۇرىستان خەلقى ئىچىدىكى بارلىق 18 ياش ۋە 18 ياشتىن ئاشقان، ۋەتەن ۋە مىللەتكە ئاسىيلىق ۋە خائىنلىق قىلمىغان ۋە خىتاي بولمىغان ھەرقانداق كىشىنىڭ ئۆز ئىختىيارلىقى ۋە قىزغىنلىقى بىلەن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىگە قەسەم بېرىپ ئەزا بولۇپ كىرىشىگە رۇخسەت قىلىدۇ. 10-ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بارلىق پارتىيە ئەزالىرىنىڭ پارتىيە نىزامنامىسى ۋە تۈزۈملىرىگە قاتتىق بويسۇنۇشنى تەلەپ قىلىدۇ. پارتىيىمىز پارتىيە ئەزاسى بولمىغان بارلىق پۇقرالارغا ئوخشاش باراۋەر مۇئامىلە قىلىدۇ ۋە ئۇلارنى ھېچ كەمسىتمەيدۇ. 11-ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بارلىق پارتىيە ئەزالىرىنى پارتىيە قارارلىرىغا ھۆرمەت قىلىپ، پارتىيە ئەزالىق بەدەل پۇلىنى ئۆز ۋاقتىدا تاپشۇرۇشنى ئۆزلىرىنىڭ مۇقەددەس بۇرچى دەپ تونۇشنى جىددىي جاكارلايدۇ. 12-ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى تاشقىرىدا ئېلىپ بارىدىغان بارلىق پائالىيەتلىرىدە مۇستەقىللىق ۋە ئەركىنلىك كۈرەشلىرىنى خەلقئارادىكى بارلىق دۆلەتلەر بىلەن دىپلوماتىك شەكىلدە ئېلىپ بېرىشقا ئالاھىدە ئەھمىيەت بېرىدۇ. 13-ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋەتىنىمىزنىڭ تولۇق مۇستەقىللىقى ۋە خەلقىمىزنىڭ ئازادلىقى يولىدا ئۆز ئارزۇلىرى ۋە نىشانىغا يەتكىچە ۋە يەتكەندىن كېيىنمۇ كۆپ پارتىيىلىق ۋە دېموكراتىك ئۇيغۇرىستان دۆلىتىنىڭ بىر پارتىيىسى بولۇپ مەڭگۈ داۋام قىلىدۇ. 14-ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئۇيغۇرىستان دۆلىتىنىڭ دېموكراتىك شەكىلدە قۇرۇلۇپ، ھۆكۈمەت قۇرۇلمىسى ۋە دۆلەت ئاپپاراتى خەلق سايلىمى ئارقىلىق بېكىتىلىدىغان دۆلەت فۇنكسىيىسى ئاستىدا ئۆز زېمىنىدا ھۆكۈمرانلىق قىلىشتا ئاساسلىق رول ئوينايدۇ. شۇنداقلا پۇقرالار ھوقۇقىنىڭ دۆلەت سىياسىتىنى بەلگىلەشتە ئەڭ مۇقەددەس ھوقۇق بولۇشىنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. 15-ماددا. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنىڭ ھاكىمىيەت تۈزۈمىدە پارلامېنت تۈزۈمىدىكى دۆلەت بولۇشىنى تەشەببۇس قىلىدۇ. 2020-يىلى 7-مارت، مونترېئال، كانادا.